بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا بھرا ملک مدنی اتے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل ملک مدنی۔ دوستو، ایں ویلے اساں لاہور دے وچ موجود ہیں اور اے جیڑھی جاہ تے ٻیٹھوں شالمی دا علاقہ ہے، جیڑھا ہیں ٹائم تک بند ہے اور وائرس وی اتھاں ٻہوں زیادہ پھیلی ہوئی ہے، لیکن اساں ایہو جی جاہ تے ٻیٹھوں جتھاں وائرس دا نام و نشان کائنی۔ سامݨے ݙیہدے پئے ہوسو، شاہد بھائی میݙے نال ٻیٹھن، شاہد بھائی اپݨے خیالات دا اظہار کریسن جو اے کیویں ہن تے کیڑھے سلسلے چ ہن تے کیا صورتحال ہے جیڑھی اساں رستے ݙٹھی ہے سے، جیڑھی ساݙے نال بس اچ گزری ہے، او واقعات اے شاہد بھائی اپݨی زبانی آپ سݨیسن، انہیں دے نال جیڑھے واقعات گزرے ہن۔ صحیح شاہد بھائی۔ سر السلام علیکم۔ سر ساݙے نال جیڑھے حالات گزرے ہن گاڑی دے وچ، ساری رات جیڑھے ساݙے سفر دی گزری ہے، بڑی اچھی گزری ہے۔ جیڑھے انہیں رات کوں فلم چلائی ہے نا سر، اے فلم ساکوں برباد کر ڳئی، ساری رات نندر نہیں آئی سر۔ لحظے لحظے کوئی گانے دی آوازاں ہن، میوزک آئی، نندر حرام تھیندی رہ ڳئی ہے۔ اللہ اللہ کریندے سر لاہور پہنچ آئے ہیں۔ لاہور آئے ہیں، اتھے شالمی اچ ناشتہ کیتے سے حضور۔ ہݨ مارکیٹاں بند ہن، 9 وڄے مارکیٹاں کھلسن۔ بڑا اے تھوڑا بہت شاپنگ وغیرہ کریسوں، سامان وغیرہ گھنسوں، بس شام کوں گھر والے پاسے سفر کریسوں۔ لیکن ہݨ گاڑی والے کوں آکھسوں کہ مہربانی کریں کہ ٹی وی نہ چلاویں، نہ کوئی فلم چلاویں، ساری نیندر جیڑھی او خراب کیتی ہے، او میں بیان کیئں کراں، میں کر نہیں سڳدا۔ جیڑھے ساݙے نال حالات گزرے، میری اکھیں کھلدین، کھلدیاں نہیں، نیندر جھوکے آمدے پن۔ ساݙے بس کجھ نہیں آکھ سڳدے، گاڑی والا عملہ اپݨے علاقے دا ہا، برداشت کیتے سے۔ ٻیا آپ سب ٹھیک ٹھاک ہو، خیریت نال ہو؟ ساݙے واسطے دعا کرے وے، لاہور آئے ودے ہیں، وائرس وی ٻہوں ہے لاہور اچ۔ اللہ خیر کرے، ساݙے واسطے دعا کرے وے، خیر خوشی نال گھر ول آؤں۔ اچھا شاہد بھائی، اے ݙسو، اے جیڑھا تساں بس اچ ٻیٹھے ہوے پچھلی سیٹ تے، تے اڳوں نال ہک بندہ ٻیٹھا تہاݙا، تہاݙے نال اڳوں ہک بندہ ٻیٹھا جیڑھا میں تہاݙے کنے پچھے، یار، اے تعلق دار ہے، دوست ہے، کون ہے؟ او تہاݙے نال کیا واقعات کیتن، او وی ݙسیسو۔ او سر جی، میں بالکل سیٹ نمبر میرا 1 وی ہا، او میری سیٹ تے ٻہہ ڳئے، میں 22ویں سیٹ تے ٻہہ ڳیا۔ جے تک انہاں فون تے رابطہ تھئے، اوں آکھے میکوں تھوڑی طبیعت خراب ہے، میکوں بخار ہے۔ میں جو اوندے حالات سݨے، میں ٹپ مار تے سیٹ چھوڑ ݙتی۔ میں پچھوں ونڄ ٻیٹھا۔ میں کہیا اے نہ ہووے شاید کرونا دی بیماری ہووے، میکوں لڳ پووے۔ میں سر اپݨی سیٹ تے نہیں ٻیٹھا۔ گاڑی والا آیا، سیٹ چلی پئی، میکوں آکھیا اپݨی سیٹ تے ٻہہ۔ میں کہیا بھائی جان، میں کھٹ تے ویساں پیا، سیٹ تے کائنا ٻہساں۔ میں ولا ٻی سیٹ تے سر ٻہہ ڳیا۔ اے حالات ہن سر، ٻہوں ݙریوں۔ ساری رات جوان پاسا نہیں کیتا، جیڑھا میرے نال ٻیٹھا۔ میں ݙر ڳیا، میں کہیا اللہ ڄاݨے کیا ہے تیکوں۔ بڑا میں بچیاں۔ اے سارے حالات ہن سر۔ نہ، او ٹی وی دے وچ کیا معاملات تھئے؟ او ٹی وی جیڑھی چلی ہے، او کہانی۔ سر، میکوں ایئں اکھ لڳی ہے، جے تاں کوئی جھالا بھالا لڳ ڳئی ہے، او بنگالی لوگ ہن، افریقن لوگ ہن، انہیں جو گانا آکھے، میری اکھ کھل ڳئی، ݙر ڳیا، بھئی گاڑی اچ بنگالی کتھوں آ ڳئے؟ افریقن کتھوں آ ڳئے؟ میں جے تاں کوئی گاڑی والے کوں آکھیا، میں کہیا خدا دا کجھ خوف کرو یار، یا سارے سپیکر بند کرو یا ٹی وی بند کرو۔ ساݙے تے حالات بڑے، رات بڑے انج گزری ہے، یادگار گزری ہے۔ ٹھیک ہے۔ ساݙے تے حالات بڑے نازک تھئے رات دے۔ اور لاہور آ ڳئے ہیں، شہر دل لاہور ہے۔ نہیں، لاہور اچ آوݨ دا مقصد؟ لاہور اچ آوݨ دا مقصد اے ہا کہ بھئی ہک اساں کوئی سامان وغیرہ گھنݨا ہا دکان دا، تے اتھاں آکھینے بھئی وائرس ہی ٻہوں ہے، لیکن اتھاں آیوں سر وائرس آپے تھیوݨی ہے، اݙے تے کوئی پرہیز کائنا، لوگ نال ٻیٹھن، کوئی ماسک کائنا انہیں کنے، کوئی حالات کائنی۔ میں تے حیران تھیا لاہور آ تے ݙیکھیم، خان صاحب آہدن، سارے آہدن کہ وزیر اعلیٰ صاحب آہدن کہ لاہور اچ یہ ہے تے وہ ہے، کوئی احتیاط کائنی ساݙے اتھاں، کوئی ماسک دی سہولت کائنا ہئی اتھاں۔ لوگ نال نال ٻیٹھے ہن، اتھاں بیماری دا وی پتہ تھیوݨی ہے سر۔ ظاہر ہے کوئی ایس او پیز دا وی خیال کائنی پئے کریندے اتھوں دے لوگ۔ کائنی سر، بالکل ہی ہے کہ حد کنے زیادہ نزدیک نزدیک، کوئی او کائنی۔ اساں آکھیا بھئی اللہ خیر کرے، ہݨ اساں آ تے ڳیوں لاہور دے وچ۔ اے ساݙے واسطے دعا کریسو، ولا آہدے پیوں کہ بھئی اپݨا سامان گھنوں، ٻالیں دے روزگار واسطے آئے ہوں۔ بس خیر خوشی نال۔ تقریباً 9، 10 وڄے، 9 وڄے، 9:30 وڄے میرے خیال ہے دکانیں کھل ویسن۔ جی سر، 9 وڄے سر آہدے پئن کہ بھئی مارکیٹ کھلسے۔ 9 وڄے۔ 9 وڄے دے بعد ݙیکھو کیا صورتحال تھیندی ہے اتھاں۔ اچھا۔ ولا ݙیکھسوں کہ بھئی اتھاں کوئی احتیاط وغیرہ ہے یا کائنی۔ ٹھیک ہے۔ جی، جی۔ تساں پیسے چوکھے ݙسیندے پئے ہاوے؟ اساں کنے سر ہک کیا آہدن سر اوکوں، ہک لکڑی ہے اساں کنے۔ ہک لکڑی۔ ہک لکڑی ہے سر اساں کنے۔ لکڑی، لکڑی۔ لکڑی۔ ہک لکڑی۔ ہک لکڑی نال ساݙی اتھاں کوئی حال احوال کریسوں لاہور وچ۔ ہک لکڑی تے 20 ہزارڑی۔ ہاں، او تاں خرچہ پاݨی تھیا نا سر۔ اچھا جی۔ 20 ہزارڑی ہے جیڑھا، او خرچہ پاݨی۔ خرچہ پاݨی ہے سر، روٹی پاݨی ہے ساری کجھ۔ ٹھیک ہے۔ اتھاں دا مغز کھادم سر، پچھلے چکر تے آیا تاں انہیں 1000 روپے دی پلیٹ ݙتی آنے۔ اے لاہور دل ہے۔ مغز دی؟ مغز دی سر، 1000 روپے دی ڈش ݙتی آنے۔ اچھا۔ میں ریٹ نہ پچھیا، میں کھا تاں ٻیٹھا، پر 1000 روپے ݙیوݨا پئے ڳیا سر۔ نہ، ہݨ تاں بڑا سستا ناشتہ تھی ڳیا میرے خیال، 400، 450 جان چھٹ ڳئی، چھی بندے ہاسے۔ مغز کائنی منگیا نا سر آپ نے۔ مغز کائنا۔ ولا نارمل، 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 ہاں، نارمل۔ نارمل ناشتہ کیتے سے۔ ٹھیک ہے۔ او مد نظر رکھیندے ہوئے پچھلے دفعہ چکر توں بھئی 1000 دی خالی ہک ڈش ہئی۔ ٹھیک ہے۔ اساں کیہے نہیں بھئی اساں ناشتہ ایں دفعہ ہلکا پتلا کرݨے سر۔ ٹھیک ہے۔ زبردست بھائی۔ واہ بھائی واہ۔ اے حالات ہن سئیں شاہد بھائی دے جیڑھے گاݙی دے وچ واقعات گزرے ہن۔ ساݙے شاہد بھائی دے نال وچ پتہ نہیں اغوانی آ ڳئے ساؤتھ افریقہ۔ اچھا، او پتہ کیا تھئے؟ جی۔ ہک تاں اے جیڑھا ڈرائیور ہا نا گاݙی دا، اوکوں گانے بڑے چس ݙتی پئے ہن۔ او ݙوجھا آپ تاں ٹھرکی ہا سئیں۔ ہاں۔ تے ساݙے واسطے تاں برباد کیتے۔ برباد کیتے۔ او اپݨے سپیکر چلاوے، ساݙے تاں بند کرے، ساݙے سر دے اتوں والے۔ ٹھیک ہے۔ آواز مٹھے رکھے، او آپ سݨے، اساں کوں تاں نیندر حرام کیتے ساری رات۔ ہݨ آپ تاں بڑے مزے نال ستا پیا ہوسے۔ اساں سارا ݙینہہ گھومݨے مارکیٹ ہے، شاپنگ کرݨی ہے، ساکوں تاں ہݨ نال چکر آندے کھڑن سر۔ ٹھیک ہے۔ پتہ نہیں شام تک سر آپ تھیندا کیا ہے۔ اور اے ندیم بھائی وی ہن سر ساݙے نال۔ ندیم صاحب۔ آؤ سر، اپݨے کوئی خیال ݙیو کجھ۔ اچھا، نال اے ساقی صاحب دے نال کوئی واقعات گزرے ہن؟ واہ سئیں واہ۔ اچھا، اے کہاݨی، اے معاملات تہاݙے نال جیڑھا ہے اپݨا یعنی کہ بس دے وچ ہن۔ اچھا، او بس دے وچ او جیڑھی فلم لڳی پئی، بڑی عجیب و غریب فلم ہئی، وانتے ایکسیڈنٹ چا کریندے، ہوندا ولا ہوں چھوہر کوں آپ چا آمدے۔ سر، کوئی اوندی ادا سمجھ نہیں آئی، فلم دا نہ کوئی سرا ہا، نہ کوئی پاند ہا۔ اساں تاں بس 25 تھی ڳیوں ساری رات۔ کوئی خاندانی فلم نہ ہئی۔ نہ، اے کوئی چبل پوݨا ہا سارے۔ ٹھیک ہے۔ ٻہوں گانے ہن اوندے وچ کوئی اچھے، اور ڈرائیور کوں شاید پسند ہن۔ او ڈرائیور سݨدا رہ ڳئے۔ ٹھیک ہے۔ تے ساری نیندر خراب کیتی ہے سر، ساری رات دی۔ بہرحال ہݨ اے جیڑھے دوبارہ آمسن اپݨے یعنی کہ کوٹ مٹھݨ توں اے لاہور دا سفر جیڑھے کریسن، ہنیں واسطے تساں کیا پیغام ݙیوݨ چاہندو، کیا آکھݨ چاہندو؟ ہنیں کوں آکھسوں بھائی جان، یا کوئی ہیڈ فون چاؤ یا کپاہ چاؤ سو اپݨے کنے ݙیسو۔ ٹھیک ہے۔ یا ڈرائیور دی منت زاری کریسو بھائی ٹی وی نہیں چلاوݨا، یا چلاویں تاں اپݨے تک رکھ۔ ٹھیک ہے۔ مہربانی کریسو کہ بھئی اے حال نہیں کرݨا۔ ٹھیک ہے۔ اے ساݙے نال تے جیڑھی گزر ڳئی، گزر ڳئی، اساں ٻنہیں کوں سبق ݙیسوں کہ بھئی یا کوئی کپاہ گھن ونڄے وے، کنے سٹے وے، یا ہیڈ فون گھن ونڄے وے، ورنہ رات کوں نیندر کائنا ہوسے۔ اچھا، اتھوں دے تاں معاملات ݙیہدے پیو لاہور اچ، کوئی احتیاطی تدابیر کائنی، کوئی ماسک کائنی پئی ودا، کوئی سینیٹائزر دا استعمال کائنی، کہیں دے ہتھ دستانے کائنی، تاں آخر اچ کیا ساری پاکستانی عوام کوں پیغام ݙیوݨ چاہندو؟ اساں سر پاکستانی عوام کوں ایہو پیغام ݙیوݨا چاہندوں کہ اپݨا احتیاط کرو، ماسک پاؤ، دستانے پاؤ، وقفہ رکھو سر، احتیاط کرو ٻہوں سارا۔ اے جیڑھی بیماری آئی ودی ہے، اللہ تعالیٰ اساں کوں سب کوں ایکوں بچاوے۔ اے ٻہوں نقصان دہ ہے۔ اساں لوگ ایکوں سیریس کائنی گھدی پئے، ٻہوں مذاق کیتی پیوں۔ تے جیئں غیر ملکیں چ تھئے، اونویں اللہ نہ کرے ساݙے ملک چ شاید تھیوے۔ اساں تاں ایہو دعا منگسوں کہ بھئی احتیاط کریں، فاصلہ رکھیں۔ اے ہن ساݙے شاہد بھائی جیڑھے اپݨے حالات زندگی کوٹ مٹھݨ توں گھن تے لاہور تک ݙسیندے پئے ہن، جیڑھی کہاݨی انہیں دے نال گزری ہے، جیڑھے واقعات گزرے ہن، او ݙسیندے پئے ہن۔ اتے آخر ہݨ میں اجازت چاہساں اتے میں گزارش کریساں اپݨے سارے دوستیں کوں جیڑھے وی ساݙے یوٹیوب چینل ݙیہدن، جیڑھے ساݙے فیملی ممبر ہن، جیڑھے ساکوں سبسکرائب کیتی کھڑن، ظاہر ہے او ساݙے فیملی ممبر ہن۔ اتے میں انہیں دوستیں کوں گزارش کریساں جو ایں ویڈیو کوں زیادہ کنے زیادہ شیئر کرو، لائک کرو اتے سبسکرائب کرو ساݙے چینل کوں۔ اللہ حافظ، خدا حافظ۔ پاکستان زندہ باد۔